اسلام عليڪم دوستو مان آهيان توهان جو پنهنجو بشير اوهان ڏسي رهيا آهيو اسان جو يوٽيوب چينل بشير لغاري آفيشل جيئن ته مان هتي هي اسان جي گهر جي ٻاهريان لوسڻ راڌل آ اتي مان موجود آهيان هي ڏسي سگهو ٿا هي ليمي جو وڻ راڌل آ اسان وٽ ليمو راڌو آ انهي کي اهو توهان کي ليما ڏيکاريان ٿو هاڻي کنيون پيو هوندو. هي ڏسي سگهو ٿا دوستو اسان وٽ اسان راڌو آ انهي جو ليمي جو ٻوٽو راڌو سي انهي کي تقريبن 4-5 سال ٿي ويا آهن هي هاڻي کڻي ٿو هي ليما هي ڏسي سگهو ٿا توهان حاليل ننڍڙا آهن وڏا ٿي ويندا هي ڏسي سگهو ٿا هي ليمي جو وڻ آ ليما کيا اٿس ننڍا ننڍا آهن هي ڏسي سگهو ٿا هي لوسڻ راڌل آ هي مان وٺي آيو هوم چڪي جيڪا آهي 200 روپيا انهي جي پنهنجو ڄمون جي. هي ڄمون جي چڪي وٺي آيو هوم انهي کي هاڻي جيڪو آهي ته هتي بند ڪيون کڙو آهيان جيئن هي لوسڻ آهي نه هاڻي ڀلاڙي جي موسم اونئن به اچي وئي آهي ڀلائينداسين لوسڻ کي سو ائين نه مال ڪو پٽي وڃي انهي ڪري ويڙهيل آهي تان دوستن کي ڏيکاري نٿو سگهان جو اهو انهي جي ٻوٽو ها هاڻي. هاڻي دوستو مان وڃان ٿو پنهنجي زمين تي اتي منهنجو ڀاء ٽيڪٽر ڪاهي ويو آهي اهو دوست اوڏهين وڃان ٿو توهان کي ٽيڪٽر به ڏيکاريان ٿو اتي پيڻ ٻيڻ هڻي ٿو ٽيڪٽر ۽ هيڏهون به هي ٽيڪٽر به پيڻ هڻي رهيو آهي. ٽيڪٽر آهي هي به هر ڪاهي ٿو هتي هي ڏسو ٿا ماشاء الله هي هر ڪاهي رهيو آهي مان هاڻي اوڏهين وڃان ٿو پوء اتي ملون ٿا توهان کي ويڊيو به ڏيکاريان ٿو اتان جو ماحول. ادا مان وڃان پيو زمين تي هتي مستري مان کي ٽڪري ويو آهي هي ٺاهي ٿو جاهه. جاهه آر سي سي آهي ٽائين جي. ادا اهو ڇا پيو اسارين استاد؟ استاد اهو جاهه ٿو اساران. ادا اهو جاهه آهي ڇا آهي ڪمرو آهي ايترو اهو ڪيئن آهي مسئلو؟ اها جاهه جيڪي ٽائيم برسات ايندي پوء گهري وينداسين اندر. ها اڇا معنيٰ هي غربت جو ماحول آ. غربت جو ماحول آ. نه اهو استاد هي ايترو ڪمرو ڪيئن ٿو اسارين تون انهي ۾ ويهندين ڪيئن؟ مهانگائي جو دور آ. اڇا. ها سر مهانگي ٿي وئي آ سيمينٽ مهانگو ٿي ويو آ. ها. مزوري مهانگي ٿي وئي آ پاڻ ٿا اسارون. اڇا معنيٰ ان ۾ برسات ۾ گهري ويندين اندر پو. ها برسات ۾ لڪي وينداسين. ها. ها ها. ها خريدتي مال آ اهو. ها غريب کي ڪونهي ملندو مال. غريب کي اهو مڙئي 4-5 فوٽ ڪمرو آ. پنهنجي محنت تي پاڻ ٿو اسارين ائين. ها پنهنجي محنت تي. جي ڪري. اهو يار اهو پنهنجو اهو ڪمرو تنهنجو مان کي صحيح نه ٿو لڳي ايترو ڪمرو هاڻي ڪيئن تون وچ اندر گهريندين معنيٰ برسات ۾ گهري ويندين. برسات ۾ گهري وينداسين نه. نه وري اسارين به صفا اهو ڪيئن ٿو اسارين 9 انچ آ ڪهڙو آ؟ اهو 9 انچ آ. اهو ته پوء ڪري پوندو يار. مڙئي بيهي ويندو مضبوط ٿي ويندو سيمينٽ جي اساري آ استاد. ها. ها. اهو در گهڻي ۾ وٺي آيو آهين؟ در ڏيئي آ 2600 ۾. 2600؟ ها. واह ڙي واه در به هنيو اٿئي. در به هنيو. واह ڙي واه اڙي هي ڇا ٺاهيو اٿئي استاد هي؟ اهو آهي اندر به رهندو آ ڪمرو. نه هي ڪيئن آ ڪمرو وري؟ اهو ڪمرا وڃي نه استاد هي ڪمرو هي ڇا جو آ؟ نه انهي ۾ وري اهو معنيٰ ته ڪمري جي اندر معنيٰ اهو به ڪندي پيو ڪم هو به ڪندي گڏ. واه ادا واه. ادا هي استاد نلڪو به هڻايو اٿس هتي نئون نلڪو. هي نئون نلڪو هي سران پيون اٿس. هي ڏسي سگهو ٿا هي سران. واه ادا واه استاد ادا تو سان ملي ڪري وڏي خوشي ٿي. ها. پوء اسين هلون ٿا. هائو. نه يار مهرباني تنهنجي بس جڳهه ڏٺي سي. اسار هي سائين استاد اساري ٿو. واه سائين واه. يار ڪمرو تو وارو صفا سڌو آ. ماشاءالله ماشاءالله. بغير ڏوري آ استاد. ڏوري ٻوري هڻي ڪون ٿو ائين. نه ڏوري ٻوري وارو سسٽم ئي ڪونهي پاڻ وٽ. اڙي ڏوري وارو ڪم ڪرين ها نه. ڪري پئي ته پوء. منهن ڏينداسين سل ڏي نه. اڳين جڳهه اسرائيندو آهين يا پهريون دفعو ٿو اسارين؟ نه اڳين جڳهه مستري وٺندا هوندا 1500 روپيا ڏهاڙي. ها. پوء پاڻ شروع ڪري ڏني آ غربت آ. صحيح آ صحيح معنيٰ پنهنجي محنت پاڻ ٿو ڪرين. ها. صحيح صحيح هي ڇا ٿئي؟ ها. هي ڇوڪرو. هي ڇوڪرو ائين لوڍارول وٺي آيو آهيان. ها ڄاڙي تي ائين فري ۾. سينگار آ، ٿوري گهڻي ماني ڏينداسين. بس ماني تي ڪمائينس ٿو. غربت آ نه، پئسو ڪونهي نه. ها صحيح آ صحيح. ٽوٽا ڏي. غربت جي ڪري ته هر ڪو ماني تي ٿو وڌو ڪمائي. ها سائين آهي ماني کائڻي ٻيو هاڻي ڇا. ٻيو هاڻي ڪجهه ڪونهي. ٻيو ڪجهه ڪونهي ڪرڻو. هي ادا همراهه تڙ ٿو ڪري هتي نلڪي تي. ها اهو وڏو منشي آ. اهو هي ڏسو ڄنگهان ٿو ماٽي. ڇڏيوس تڙ ٿو ڪري تڙ ڪري. ٺيڪ آ استاد اسين هلون ٿا. ها ادا وڏي مهرباني توسان ملي ڪري خوشي ٿي. ادا ننگر پوء وڃي ڪنداسين گهر. تون جڳا اسار توکي ڊسٽرب نه ٿا ڪيون. ٺيڪ آ نه. دوستو جي دوستو مان هتي پڄي ويو آهيان هاڻي هي هتي ڪيڻ ٿو هڻي هي ڏسو ٿا مان چوندو آهيان هي ڪنڊا ڀري ٿو جيڪي جهڪيون آهن نه ڪنڊا انهن کي مٿي ڪري ٿو. هي ڏسي سگهو ٿا ڪنڊا جيڪي آهن مٿي ڪري ٿو. هي ڪيڻ سان ٺاهي ٿو. هي ڏسو لپو کڻي ٿي ڪيڻ هاڻي جيڪو آهي ته اهو اهو هتي ڪونڊ ۾ سٽيندو. هي ڪونڊ مان چوندو آهيان جهڪي آهي ني کي مٿي ڪري ٿو پاڻي ۾ جيئن ٻڏي نه وڃن واڙ رائينداسي نه واڙ ٻڏي نه وڃن. او هي ائين ڦيرايو هاڻي مٿي ٿي ويو ٿورو لپو وري هيٺ ڪندو. هي ٺاهي ٿو هتي هي هي سائين منهنجو ڀاء اٿوي اهو جيڪو آهي هتي ڪيڻ ٿو هڻي. هي هي ڏسو هي لپو ٺاهي ڪري ڇڪيون وڃي ٿو اڳنا. او پريون ڪمند راڌل آهي اوريون واڙ رهنداسي. هي ڏسو ٿا نه ساول ساول نظر اچي ٿي پريون اهو ڪمند راڌل آهي هيڏون واڙ رهنداسي. هي هتي ڪيڻ ٿو ڇڪيس. ڪم ڪري پنهنجو. ادا هي ڀونء جو هتي رکيل آ ڌڙ. هي هي ادا وڃي ٿو همراهه ٽيڪٽر ڪاهيون مان چوندو آهي کري وارو حال کنيو ويندو آ کرا ڪڍي ٿو. کرا اوهان دوستن کي ڏيکاريان هلي ٿو ته ڪيئن ٿو ڪڍي کرا پوء هلون ٿا اوڏي کرا هلي ڏيکاريان ٿو توهان دوستن کي ڪيئن ٿو ڪڍي همراهه. ادا هي هتي ڪاهي آيو آ زمين وٽ هي هي آهي کرن جو حال هاڻي هي کرا ڪڍيندو هتي واڙن جا. هي ڏسو ٿا واڙن جا کرا ٿو ڪڍي همراهه ماشاءالله ماشاءالله هي ڏسو ٿا سائين کرا نڪري رهيا آهن واڙن جا هي هي کرا ڪڍي ٿو. هي سائين کرا نڪري ويا هاڻي هتي جيڪو آهي ته ٻج ڏينداسي او انهي جي مٿو مٿو هتي او هي ڪاهيو هاڻي واڙن جي موت اچي وئي آهي واڙ رائينداسي او هي سائين مولوي تي کرا ٿو ڪڍي او هي پريون مان چوندو کاٽي ويا آهن ڪندا همراهه واهي جي او هي بيٺل آهن هي مولوي تي ڪڍي ٿو کرا. او هي موٽايو ايندو اٿس. ريورس ٿو ڪري، ريورس ڪري ڪري هاڻي هي سڌي ڪاهي ايندو. اوهي پريون همراهه بيٺا آهن. او انهي کري منجهه وجهندو. وجهي ڪري هاڻي ڇڪي ايندو ورنه. هي سائين کرو ٿو ڪڍي همراهه. هاڻي سائين واڙ رائيندو پاڻي اچي ويو آهي واهه ۾ توهان کي اڳين ويڊيو ۾ ڏيکاريوسين نه پاڻي واهه ۾ آيو آهي هاڻي پکو هڻي ڪري پوء ڪڍنداسي هلائينداسي واڙ ٻاڙ رائينداسي هي همراهه کرو ٿو ڪڍي سائين. هي ڏسو ٿا. بريڪ تي زور ڏي. هي کرا سائين ڪڍي ٿو ائين کرا ڪڍندا آهيون اسين پوء کرا ڪڍي ڪري والرائينداسي. پوء هتي هيٺ ڪندو هاڻي بند ڪيو ٿا. جي دوستو هي هيو اڄ جو ماحول جيڪو ماحول هيو اوهان دوستن کي انجواء ڪرايوسي ڏيکاريوسي هاڻي هتي ويڊيو جو ڪيون ٿا اينڊ جيڪڏهن اسان جي ويڊيو اوهان کي پسند آئي آهي ته اسان جي چينل کي سبسڪرائب لائڪ ۽ شيئر ڪرڻ نه وسرائيندا وري ملنداسي ڪنهن نيڪسٽ ويڊيو ۾ هاڻي پنهنجي بشير کي ڏيندا وي اجازت خدا حافظ.